ویڈیو والی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام نوتک، مین اݙے دے وچ موجود ہے۔ اور اے سارے اپݨے دوست احباب ہن جنہاں میکوں فرمائش کیتی ہے کہ یار ساݙی وی تھوڑی بھلی ویڈیو بݨا، تاکہ ساݙا وی تھوڑا جتنا تعارف کروا لوگاں نال کہ ساݙی وی اس چیز دی دکان ہے۔ کوئی میرا دوست موچی ہے، کوئی ایزی پیسے والا ہے۔ تہاکوں ملاقات کرویندے ہیں۔ ساݙے محلے دا ہک موچی ہے جس دا ناں ہے کاشف، اور اس کوں پیار نال کاشی سݙیندن۔ تے تہاکوں اوندے نال ملاقات کرویندے ہیں۔ تے انہاں دی موچیاں دی دکان ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ممتاز، کیا حال ہے؟ کاشی بھائی، کیا حال ہے؟ شکر ہے اللہ کا۔ ٹھیک ہو؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اے کتنے عرصے توں اے کاروبار تہاݙا؟ بس۔ اے آغاز کیتا اس کاروبار دا؟ تقریباً اس کوں ابو دے ہوندے ہے، تقریباً 15 توں 20 سال ہو ڳئے۔ 15، 20 سال تھی ڳئے۔ پہلے تہاݙے والد صاحب اے کم کریندے ہن؟ وت تہاکوں یعنی کہ اس دا جانشین بݨا ڳئے؟ جی ہاں، اس توں بعد اساں اے کم۔ اچھا۔ جی ہاں۔ تے وت تساں اوندی سیٹ تے آ ڳئے؟ جی ہاں۔ اچھا۔ چوکھی سیل شیل تھی ویندی تہاݙی روزانہ دی؟ ممتاز، اے پہلے تاں بہت زیادہ سیل تھی ویندی۔ اچھا۔ لوگاں دے کاروبار ٹھیک ہن۔ اے جݙاں دا لاک ڈاؤن تھیا نا، ہاں۔ تاں تقریباً بالکل ہی کاروبار ہن کونا۔ اچھا۔ نہ ہی تاں کوئی آندا پیا، نہ ہی تاں کوئی گھدا پیا، نہ تھکدا پیا، نہ کہیں دی چوری تھیندی پئی ہے، جو پچھوں ملن، جتیاں شتیاں ترٹن۔ اچھا۔ فی الحال تاں بالکل ہی کاروبار کونی۔ نارمل ہے کاروبار؟ بالکل ہی نارمل ہے، کاروبار تھیندا کونا پیا۔ اچھا۔ تاں ہݨ تقریباً عید دا سیزن آندا پیا ہے، بازار شزار کھلے ہن، ولا اللہ مالک ہے، کاروبار چلسن، سٹارٹ تھیسن۔ اچھا۔ جی ہاں، فی الحال تاں ایہو چلدا پیا ہے۔ روز دی چوکھی سیل تھی ویندی؟ روز دی پہلے تاں بہت ساری سیل تھی ویندی، تقریباً 700، 800، 500 تک تھی ویندی۔ اچھا۔ لیکن انہاں ݙیہاڑاں دے وچ تاں 50 روپیہ وی اوکھا تھی ڳیا ہے۔ اچھا۔ سبزی دے پیسے وی نہیں۔ نہیں بݨدے؟ نہیں بݨدے پئے۔ اور تہاݙا گھر دا نظام، اے سارا چل ویندے انہاں نال؟ نہیں۔ 40، 50 روپے روز سیل ہووے، گھر دا نظام چل ویندے؟ نہیں بݨدا نا، 40، 50 نال کیش گھنوں اساں؟ کوئی کاروبار تھی سڳدا 50 روپے نال، 40 روپے نال؟ اچھا، تو کوئی کاروبار چینج کر ݙیو اس کاروبار کوں، کوئی ٻیا کر گھنو۔ اس کوں نہیں چینج کر سڳدے نا ممتاز۔ اچھا۔ تاں باقی یعنی کہ بھائی کم کریندے ہن، اس دی وجہ نال پیسے آ ویندے۔ اچھا۔ ہاں، نظام چل ویندا۔ ٻیا بھائی کیا کم کریندے؟ اے بھائی جوس دا کاروبار کریندے، نال جوس دی دکان ہے ساݙی۔ اے؟ ہاں۔ اے دکان جوس دی ہے؟ اے ساݙی نال دی دکان جوس دی ہے، میں اتھے موچیاں دا کم کرینداں۔ اچھا۔ ہاں، باقی بھرا یعنی کہ کوئی مزدوری شزدوری کر گھندا۔ ابو ہوݨاں؟ ابو ہوݨاں فری ہن، آزاد ہن، کوئی کاروبار نہیں۔ اچھا۔ او فوتگی دے چکر وچ؟ ہاں، تقریباً بس نیڑے ہی ہے۔ اچھا۔ تہاکوں ملویندے پئے ہاسے کاشف عباس کاشی نال، ملاقات تہاݙی اساں کروائی ہے کاشی نال، جو کہ جتیاں دا کاروبار کریندا ہے، جتیاں پالش کریندا ہے، جتیاں سلائی شلائی وی کریندا ہے۔ ݙسیندا پیا ہے بھئی جݙݨ دا لاک ڈاؤن لڳا ہے تاں کوئی بندہ گھروں ٻاہر آوے تاں انہاں دے جتیاں ترٹن تاں او ساݙے کول جتیاں کڈھواوݨ آوے۔ لاک ڈاؤن they دوران کیونکہ ہر بندہ اپݨے گھر وچ ٻہہ ڳئے تاں اس واسطے ایندا وی کاروبار تھوڑا جیہا نارمل تھی ڳیا، کاروبار تھوڑا جیہا ڈھیلا تھی ڳئے۔ تے اللہ کریسی اے لاک ڈاؤن جݙݨ کھلسی تاں کاروبار وچ اضافہ ہوسی۔ ٹھیک ہے کاشف بھائی، اسے دے نال اساں کوں اجازت ݙیسو، اڳلے نیکسٹ کلپ نال ملسوں، اس وقت تک اجازت۔